بتن جا خاوند خالي نه ڪرين. دردن جا صبر ڀريا سائين ڀريا ئي آهن. هاڻي آسائون آهن لال هجو واپاري هر نام جا. اچن جي آس ڪري لال تو وٽ ڳوٺ گهڻا پيا ڀي ڏاتر ڏيهه ۾ پر تو ۾ مرد بڻيا هڻ جوشي جوڳ گهڻا حجت قائم آ ڪل جڳ ۾. قائم آ ڪل جڳ ۾. داتار دائم توهان جا ڪم. اتاري هر واهه تئون ٻلي گامون لاهين ڪم. هاڻي رکندي لاج شرم. هو جو تون ڍڪيء ساڻ گذارجانء. لالڻ لالڻ مان ڪريان، منهنجو لالڻ ڪهيريء ڪنڊ. مان ٻاريان ٿي لڪريون، منهنجو جهولڻ ٻاري ٻنڊ. هاڻي ٻوٻي ڪهڙي انڊ، هو جو تون لڪي ويٺي لاٽ ۾. ڪنوارا مڱائي. مڱيل پنائي، پڙهيل جا پينگهرا لوڏ، جن کي ڏنا ٿي تن کي بخش، جن کي نه ڏنا ٿي تن جي ڏئي سڪ لاء. نياڻيون به تري هڻي تخت تي وڃي ويهن. راڄ ماڻين، ڀاڳ ماڻين، جتي پهر تي خير ڪجان. ڪوري جي ول وانگر وڌن. اڄ اڳي کان اڳڙا اسان جو مڪتاني پريوار ڪچهري لڪش جي جڻين جي خوشيء ۾. منهنجا جوتين وارا لال، منهنجا ڀيرو تنهنجي جوت جڳائي تون، تنهنجو بهراڻو صاحب ڪڏايو تون، سيڻ سڄڻ مٽ مائٽ اوڙو پاڙو دوست يار گهرائي ڪري هي ميلا منايو تون، اڄ جنهن خزاني مان مايا ڪڍي ڪري سيوا ڪئي وئي آ، سو خزانو وڌيو آ. وسيو آ اڃا اڳتي وڌائجين وسائجين پنهنجي مهر ڪجان پنهنجي ٻاجهه ڪجان کيسا خزانا ڀريا ڀرپور ڪجان جاني ماني کائي پي وڃن ديڳين دارين ۾ برڪت ڏجان اتر کان ٿي آيرو سوڌو ساول شاهه وڻ سڀ ساوا ڪيائين سائو ڪيا موگا ماء چوي ٿي پٽ کي مکڻ وٺي کا. تريو تاراجيء ۾ اڄ پئسي لڳو پاء منهنجو اهڙو سانول شاهه هو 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 جيڪو ڏيندو دان سنگت کي سنگت ستسائي ٿي جنهن ۾ جهور جهريا ويا ڏلاها ڏيهه مان سهجي سک ٿيا هاڻي پچي کيت پيا او هو هو هو. او جو ته نالي جي به امر لال جي، نالي جي به امر لال جي، جنهن جا سلا ٿيم ساوا، تن جي هي طالع سان اڄ ڪير ڪري دعوا، توري ڪم به ڪيائون لاوا. او او منهنجو جهولڻ اچي سولا ڪري نماڻي مسڪين جي، شل پوندي ٻاجهه پرين. ماڻا ڪيا مڻن جا منهنجو دوکو داخل ڪن، عيبن کان آجو ڪري منهنجي ڏوهن ڏي نه ڏسن. هاڻي پنهنجو لسان پرچن جو ڪن مئي سان معاملو گج گج گور امر لال ڪي جئ. لال تان جا ڪم ڪندو سڀئي چئو جي.